Salam alaikum, petit garçon, comment ça va bien? Bon, pour cette partie-là, ou bien pour ce leçon-là, comme le courant électrique continu, bon, parce qu'il y a deux courants, continu et alternatif. كاين مستمر ومتناوب. متناوب مثل الجهة تشوفوا إن شاء الله. Pour le continu, عطيتكم في الدرس beaucoup d'étapes. دابا غناخد لكم هاد الفيديو هادو غنقسم لكم الدرس على شي 3 تقريبا عاد نمشيو دو طوز اون طون نديرو دي زابليكاسيون. برومييرمون بغينا نعرفو لو سونس دو كورون منحة التيار الكهربائي. هاد لو سونس يعني ملي كنديرو دارة كهربائية بالدارجة الضوء واش كيمشي منك ولا كيمشي منك؟ سي سا لا كيستيون. بون عندنا جوج ديال الطرق باش نشرحوا لكم هذه القضيه. برومييرمون نمشيو للديود. La diode est une dipole qui ne laisse passer le courant que dans un seul sens. كتخلي الضوء يمشي في جهه واحده فقط. عندها هذا هو السامبول. الا جا الضوء من هنا تخليه يدوز، جا الضوء من هنا ما يدوزش. بون هنا regardez bien. هنا عندي le générateur عنده positif. ولكن هنا لا ديود هذه صاده لتحت وهذه صاده فوق. regardez que إلا كان جاي في هذه الحالة اللي بوزيتيف ملاقي مع هذه la lampe s'allume, c'est-à-dire la diode laisse passer le courant. يعني le courant elle passe du borne positive vers la borne négative et la lampe s'allume. Si je fais le contraire, يا إما نقلب الربط يا إما نقلب هذه. هذا بجوج. أنا قلبت هذه. نقدر نخليو هذه ونديرو هنا نيجاتيف وهنا بوزيتيف. قلبوهم. يعني بحال كي رابطة بالخيط. تجربوا هادشي في داركم. تربط خيوط هكا ترجع تقلب الخيوط هكا. Bon. Si je fais le contraire, regardez que la lampe ne s'allume pas. C'est-à-dire que le courant ملي جا من هنا la diode ما خلاتوش يدوز. إذن la diode عندها un seul sens. هو هذا. أما هنا n'est pas un sens. يعني هذه ما كتخليش يدوز. De toute façon من هنا غنخرجوا بخلاصة. شنو هي الخلاصة؟ هو أن لو كورون عنده ان سونس. ماشي عامل ما درتي بحال البوله. لا لامب ما عندنا مشكل واخا تقلب تبقى ديما شاعله. لا ديود لا، دزتي من واحد الجهه يشعل، كاين واحد اخر كيشعل عنده واحد البايله صغيره كنسميو ديود دال. هاد الديود هادي ما عندهاش بوله. دابا الرمز ديالها راه عطيتها لكم في الكور. بون جي دي كو يعني هذيك بينت لينا بان لو كورون عنده ان سول سونس، يا اما من هكا يا اما من هكا. اللي ما فهمش فيه هذا عندنا ان اوتر اكزومبل. غناخدو ان موتور سيرو ديالكم ديك الدينامو ديال شي حاجه ديال السجاله، ديروا فيه واحد فرفاره يلصقها مع العمود من هنا غيدور في واحد لو سونس. الا قلبتي الربط غيدور في لو سونس كونترير، سيتادير لو كورون ان سونس. وماشي تيار منزلي ديال الدار، لا خصك دير اون بيل، واحد الحاجه ديال الراديو مثلا ولا ديال كذا ديك الصويورين، دير شي عمود ما تخدمش فيه التيار ديال الدار. التيار ديال الدار ني با كونتينيو. غنشوفوا هادشي لاني بروشين. بون بور لو موتور ريغاردي بوزيتيف نيجاتيف. باغ اكزومبل لو موتور كيدور هنا، الا قلبنا الربط هنا نيجاتيف رديناه هو البوزيتيف كان هكا درنا ليه بحال هكا ربطناه في الجهه المعاكسه. لو سونس ديال لو موتور يتورن كيدور في الجهه الاخرى. اذا غنخرج بخلاصه بانه لو كورون ا ان سونس. شنو هو هاد الكونكلوزيون؟ لو كورون électrique circule كيدور circule de la borne positive vers la borne négative à l'extérieur du générateur. برا مابقولش ليا بوزيتيف نيجاتيف، لا من البوزيتيف للنيجاتيف à l'extérieur ديال الجينيراتور. بون
Et on représente cette sens avec une flèche. Ça y est la flèche. C'est هذا الحالة وفي هذا الحالة. نشوف deuxième partie. Va avec tes élèves, on est revenu. Dans cette partie, on va avoir l'intensité du courant. L'intensité du courant. Comment savoir? On va faire une petite expérience. On a un générateur, un pile, une seule lampe, on va voir l'إضاءة كيف دايرة. وغنديرو deux lampes وغنشوفوا الإضاءة كيف دايرة. Regardez que l'observation. La luminosité des deux lampes est très faible, ou bien faible, par rapport à celle de la lampe lorsqu'il est seul. الإضاءة ملي كيكونوا عندي جوج مصابيح ولا ثلاثة ولا أربعة كتكون ضعيفة مقارنة مع عندي مصباح واحد وبشرط يكونوا متشابهين. هذا نزيدو غير واحد كيشبه ليه. ولاحظوا معايا خصهم يكونوا اون سيري ما يكونوش اون باراليل. الشيء اللي عندكم واضح في المقرر. بون من ولات عندي لوبسيرفاسيون لي دو لامب اون اون فيبل لومينوزيتي. اذا اش غادي نقولوا في لا كونكلوزيون؟ لو كورون دون لا بروميير دون لو بروميير سيركوي الدار هذه كي دايره دو كورون اي بلوس انتونس. نقولوا مجهد يعني اكبر بلوس انتونس. on dit que l'intensité du courant dans le premier circuit est plus grande que dans le deuxième circuit. يعني هنا كاين l'intensité du courant شدة أكبر من هذا. هذا كيدوز فيه الضوء أكثر من هذا. إذا هذا le courant ou l'intensité, on va le symboliser par I. Le symbole de l'intensité est I. جاء الحرف الأول I. L'unité internationale est ampère. L'ampère. هذا ampère هذا عالم اسمه ampère. والرمز الحرف الأول de symbole A. Bon, mais باش غادي نعبروا هاد l'intensité كي غنديروا لها؟ On sait très bien كاين une appareil سميتها l'ampèremètre. كنشدوا هذيك الامبير ونزيدوا عليها متر. هذا الاباراي سميتها l'ampèremètre وغنريبريزونتيوها في شو يقولوا لي ريبريزونتيوها في السيركوي بهذا الرمز. باغ اكزومبل الا بغيت نديرها هنا نديرها بحال هكا ببساطه. ندير هنا ا ولكن هذا البوزيتيف سيكون مع البوزيتيف. هذا بوزيتيف ديال لاباراي مع البوزيتيف ديال لا بيل او بيان ديال جينيراتور. هذه هي كيفاش كتركب كيفاش كيركب l'enfermeur. Il se branche en série avec la lampe ou bien avec et on le calcule, comment on va le calculer avec une relation elle est très un peu difficile. C fois n sur n. Qu'est-ce que c'est que C? C'est le calibre. C'est très important le calibre. Le calibre يعني عندي واحد l'intensité كبيرة كندور واحد البوطونة وكتمشي عند لو كاليبر الكبير. كانت عندي واحد لانتونسيتي ضعيفه كندور لو كاليبر نمشي عند الضعيف وكنبدا بالكبير باش ما نضوماجيش لاباراي باش ما تخسرش ليا لاباراي. اذا كناخذ ديما لو كاليبر الكبير. اذا لو كاليبر سي تري امبورطون راه كيكون مكتوب تما حنا اختارينا ولا شوازي. بتيت ان سي لو نومبر دو غرادياسيون لو الابره فين واصله. هادشي في حاله ما عندي لاباراي فيها الابره. Pour l'instant, il y a des appareils qui sont numériques automatiquement qui ont un RAM. Malgré ça, il le calibre. Le grand N, c'est le nombre de gradations maximales. Comment? Le cadran. C'est le cadran de l'appareil. L'appareil est dit, ou le cadran est là. Bon. I est égal à C, bon, c'est un exemple, hein. Est égal à C fois 1 sur 1. Pour le calibre, j'ai choisi 1 ampère. N, petit n, il y a le nombre de gradations lu, المقروءة. هنا الجرادياسيون الإبرة
أشارت إلى 15 نكتب 15. أشارت إلى 20 نكتب 20. اللي عطاتني الإبرة نحطو هنايا. غرانتين سي لو نومبر دو غرادياسيون ماكسيمال. أكبر قيمة كاينة عندي هنا 30 نكتب هنا 30 ونطبق لا غولاسيون. ضروري نطبق لا غولاسيون. I est égal à 1 ampère fois 15 sur 30. 1 ampère fois 15 sur 30. Très facile. اختزل 15 على 30 غتعطيني 1 على 2 هي 0.5 امبير. ودابا راك تقدروا ديروا ليكزارسيس 17 الى ذلك الحين.